پاڪستان پيڊياٽرڪ يوٿ ضلع ڪشمور پاران سيمينار جو انعقاد ڪيو ويو، جنهن ۾ پاڪستان پيڊياٽرڪ يوٿ جي مرڪزي صدر ڪامران رياض، شجي فريدي، سعود عالم، سهيل بابر جي خصوصي شرڪت. مرڪزي صدر ڪامران رياض سيمينار کي خطاب ڪندي چيو ته ضلعي ڪشمور ڪنڌڪوٽ جي نوجوانن جي همٿ ۽ محنت ڏسي ڏاڍي خوشي ٿي آهي. اسان جو مقصد اهو آهي ته نوجوانن ۾ حب الوطني ۽ ڀائيچاري بابت آگاهي ڏجي ته جيئن هو پاڪستان جا بهترين شهري ثابت ٿي سگهن. پاڪستان پيڊياٽرڪ مرڪزي چيئرمين ڊاڪٽر فهيم ابڙو جي ڪاوشن سان پوري ملڪ مان نوجوان شرڪت ڪري رهيا آهن. آخر ۾ ضلعي صدر شاهه مراد ميرالي ۽ ضلعي جي سينيئر نائب صدر عزيز علي بجاڻي سيمينار جي مهمانان خاص کي سنڌ جي سوکڙي اجرڪ جا تحفا پيش ڪيا. ٻئي طرف S S P Kashmore Kandhkot طرفان سيمينار کي سيڪيورٽي فراهم ڪرڻ ۽ نوجوان اسسٽنٽ ڪمشنر نزاڪت علي ڏاهاڻي پاران خصوصي شرڪت تي سندس جا ٿورا مڃيا ويا. ڪئميرا مين ٽيم سان گڏ Javed Usman Bijani, G T N web news, ضلع ڪامپليڪس هال ڪنڌڪوٽ.